Newroz, das kurdische Neujahrsfest, markiert den Beginn des Frühlings und symbolisiert damit den Sieg des Lichts über. Êvar baş, Xwedê we pîroz bike. Em kê îro ser vê vîdeoyê biaxivin. Wek we dîtî ev Musteşarê Almanyayê Friedrich Merz em sekin çi dibêje ser Eid Newrozê gelek ji we fêhm kir ew çi dibêje gelek fêhm nekir gelek nîvi fêhm kir leno biçekî giran in peyvê di wî yanî bi zimanê Almanî ew ne bi zimanê Almanî yê normal yanî diaxive bel ê ew yanî ê bilind. Fa em ê niha bi hev re vîdeo bibîsin û dû re jî ez ê ji we re bi zimanê erebî terceme kim û dû wê re jî em ê peyv bi peyv bi kurdî şîrove kin. Dibê çi Musteşarê Almanya Friedrich Merz li ser Eid Newrozê. Em sakin gelek dibên Yê di Mesîhî kafir in ê kerin cehnimê fe ez difikirim yanî îza wisa ye fe yekê îştexaliyê ne baş li ser Eid Newrozê bêjî fe em kê niha sekin eger ev gotina derew ne lê rast in fe em ê bi vîdû rabin û bibîsin û em ê zanibin. Newroz, das kurdische Neujahrsfest, markiert den Beginn des Frühlings und symbolisiert damit den Sieg des Lichts über die Dunkelheit, der Freiheit über die Unterdrückung. Dieses Fest ist in vielen kurdischen Familien, wie ich gelernt habe, das wichtigste Ereignis des Jahres. Ich habe einiges darüber gelesen und über die Bedeutung dieses Festes in der kurdischen Diaspora erfahren und vor allem gelernt, wie wichtig die Pflege von Traditionen und kultureller Identität für ihre Gemeinschaft ist. Nun gibt es viele verschiedene Rituale und Bräuche, die mit diesem Fest einhergehen. Eines davon ist, ein Feuer anzuzünden und mutig mehrfach mit Anlauf über dieses Feuer zu springen. Ich habe mir einen kurzen Augenblick vorgestellt, was Markus Söder davon halten würde, wenn wir das heute Abend in der bayerischen Landesvertretung einfach mal machen würden. Û nika jî em ê bi hev re fehm kin çi dibêje. Ez dixwazim zimanê erebî ez ê ji we re bixwînim û ji xwe re bibîsin û dû re jî em ê peyv bi peyv ya her sê peyva em ê bi kurdî şîrove kin û em ê pê biaxifin çi yanî baş e ne baş e. Erê bi erebî dibê Newrûz. العيد الكردي رأس السنة الجديدة يرمز إلى بداية الربيع ويمثل انتصار النور على الظلم والحرية على القمع قمع يعني من هو هذا العيد يحظي بأهمية كبيرة في العديد من العائلات الكردية وكما تعلمت فيش بير كما تعلمت يعتبر الحدث الأهم في السنة لقد قرأت الكثير عن هذا العيد وتعلمت عن أهمية في الشتات الكردي خاصة عن مدى أهمية الحفاظ على التقليد والهوية الثقافية لمجتمعهم. هناك العديد من الطقوس والعادات التي ترافق هذا العيد ومنها إشعال النار والقفز بشجاعة عدة مرات فوقها. ليش جبيرناكن؟ تخيلت للحظة القصيرة رد فعل ماركوس زودري إذ قمنا بهذا الليلة في تمثيلية ولاية بافاريا. Hev terceme çi dibêje? Erê fe derket yanî voyî mesîhî diaxife ne kafir e însankî baş e qenc e yanî gelek tişt niha gotin em ê niha yawaş yawaş bixwînin ji bo em baş fêm bikin ne bes em gul tercemênin û xelas bigirin û awa baş e zor spas na em kê fêm bikin na sê çar tişt min tê de dîtin ez dixwazim pê biaxifim. Em ê jan va niha bixwînin yawaş yawaş û em ê sekin çi yanî baş e ne baş e erê ekîd baş e. Newroz Newroz her yek zanê El Eid El Kurdî Ras El Sene El Cedîde li vir daxa min wisa bêst çişke ez dûr ev fitilê min got çawa yanî. Yani em Kurd teqwîmek me din heye, kalenda teqwîm yani niha em 2025 de ne. Yani li gorî vê axiftinê yani em li ser çi teqwîmê dimeşin. Lê em li ser behs kir me derxist erê dibe çi? بخا هوفا يحتفل بعيد النوروز كرأس السنة الجديدة لدى الأكراد وغالبا يستخدمون التقويم الإيراني أوكي لو سر تقويم إيراني داندك يبدأ في 21 مارس لا يوجد تقويم كردي منفصل أكيد إما تقويم ما بتاني تنايم ديرة لكن نوروز يؤكد على هويتهم الثقافية المميزة يختلف التقويم الإيراني عن تقويم الغرغيو هوا معنى سخو الميلادية أوكي أم نكسر إيه ميلادي أم دماشن راسته مما يعطي انطباعا بوجود التقويم مختلف باختصار الأكراد يستخدمون التقويم الإيراني لكنهم يختلفون بنوروز كعيد كردي خاص. فايما اره امسر يعني الجوري او تاريخ او دنا الجوري اقلي منو تا مجي نزاني فده به کرمانج لگوری تقویمه ای ایران دمشن او به ای کرمانجا چیه جمع عید نوروز؟ نکا جمع ایرانی ها داغه ودید ایرانی هاوشی ده بین جمع عید نوروز هیا. اره راسته بس جمع وانا فکره وانا وکی فکره مایه. ایوان هاونا جمع وان نسری ساله هات. اوکی نکا هین اونا نظام ده ساله چه خاصی دانم مثلا نکری از ساعت مدینم سر شاشه ازامه تجدید. فجامان وانا کی اما جامع تشتكي دنا جامع اره جو كعيد كردي خاص. اره ام ديسو بخوينن يستخدمون التقويم الإيراني لكنهم يحتفلون بنوروز كعيد كردي خاص. جامع عيدك خاصة. اوكي هاو عيداجي نكو عمي بفتل ترجمه و فريدريش ميرس مستشار المانيا جمارا شيروفاكر جمارا هاول دو. وك ما قلت العيد الكردي رأس السنة الجديدة. اوكي هاو التقويمة ايرانيا الجامون صالح عجار العمل جامع عيد نوروز. مثلا دنا امين كوزانبن دبيتش باشه. يرمز إلى بداية الربيع ويمثل انتصار النور على الظلمة والحرية على القمع. هو جمارو شيروفاكر حاول دا توضيح كر انه انتصار سركفتنا انتصار النور على الظلمة والحرية على القمع. يعني حرية السر لأنه ملاتي كرموش بارد بن دخته دوبي ج قرايلوكي ج ملكي كي. ويتم لملاتي كرمانج دا غد كر و باشجي هاو ملكا هات كشتن. فحرية جماعة سركفتنه آزادية. هذا العيد يحظي بأهمية كبيرة في العديد من العائلات الكردية. أري ام في تشتي زانن انه ناف فرمال باتودا يعني عيد نوروز برتشتكي مازنة وكويروي ملاتي ماج بنزل ماتيه داركت. وكما تعلمت يعتبر الحدث الأهم في السنة. برضه مبارك يوجي هابن لأنه قلت كما وكما تعلمت. يعني مستشاري ألمانيا دبيتشه ومستشار بخال ألمانيا دراكسون دست ویده. ملت کدا ببه چوبه که گیب دستی ویه. دبه وكما تعلمت. يعني رونشتي و دخوينه لسر ما. لسر ما كرمانجا دخوينه. نه بس انه بيستي و هاتي هاول دي عد نيروس چي او تشني هاول دان. اول جار ما بي بيست و مچي لسر بحث كر از ليكاري مديد تشني نو از بي عالميم. فمستشاري آلمانیا جی هاوجی روی دنشت و دخواند لسر کردا. حتی هاتی و آخفتنه دکه دقا كده. يعتبر الحدث الأهم في السنة. لقد قرأت كثير عن هذا العيد وتعلمت ديسو برخوند وعالمي عن أهمية في الشتات الكردية، خاصة عن مدى أهمية الحفاظ على التقليد والهوية الثقافية لمجتمعهم. لفرض الشتات الكردية بألماني دبيتشه دياس كردش هو بألماني دبيتشه dieses Festens in der kurdischen Diaspora erfahren. Diaspora ورده معنى سجنده انه وين انسانه هاتن بار کرن جعرده وان لما نجد لیوان ده. اوکی وک یهودی ها چو یهودی بار کرن دان جعرده وان و دیسا وگراندن و در امج کرد و سا کرن چو جعفرین هم در خستن و در وانو کی فده. Di Almanî yanî bi lûxetê Almanî dibin diaspora bîkûn sefhake tişteke tê de tarîx heye yanî ser wî jî ji di wir de ser kirmanca xwendî. Fehewl dide ji me re û ji ku derê xwendiyê jî der pir xweş e. Xwe nabîne ser me re nabê bes ser we tişta zane hewl dide ji kur jî xwendiye. Okey nika hîna hîna pir mesele hînekê werin. فدور de teqalîdê me dît welhewiyê û seqofetê me jî dît û nov mujtema de we tiştekî xwendiye li ser me. Erê welê me mubarek bû ji wî re çekin intîxaba. هناك العديد من الطقوس والعادات التي ترافق هذا العيد ومنها إشعال النار والقفز بشجاعة عدة مرات فوق يعني دو پر طقوسانە دڤێ عیدێ دۆ بەس دڤەردا چە دڤەردا مکە فرێنە بگرن ئێمن وین زانە نا پر دقیقە مو ڤەردا دا جامە تەنە شوڕ کات گو تەنگە رەکەم سات سات فهم کن إذا ما فهم نەگەرم جوەر نارن دڤەردا ما فهم کر انو سەر چ دان دەکە سەر انو دبي ومنها إشعال النار والقفز بشجاعة عدة مرات فوقها شاوه اورو چو ار دادن و خود سارو چادکن اد مازن و اد بچوک يعني يعني حتى فريدريش ميرس چیه و ویدونا سر گرنه و نه ما دناشراندن ما چو تکر تونان و ما آگر داد دا و ما خود سارو چاده کر یعنی رو چی و ویدونا سر کرنه حتی پی عالمیه لیکش کر زانه به بيكون فيديو سير كريه دياسبورا دوجي خونديه دار يعني ف وانوكيه يعني وانو بي عالمية فارتق از نقول خودنم انه فريدريش ميرس مستشار المانيا حتی چینوه ویدونا سعی کردن وانا مع داغستان تیک تاک و یوتیوب و فیسبوک و يعني ايوا نشر کردن بيكون ده سر ویدونا رو چیه حتی رند مسئله استیعاب کری و فهم کری و هاتی و دقیقه ده دقا که دا مسئله گی اول ده و ما بی ده دا پنج دقیقه نمی مسئله پیدا نگوید دقا که دا گی اول ده فاكيد او بلغات كجدان ده اما اره هناك العديد من الطقوس والعادات التي ترافق هذا العيد اوكي افا ما خونت توليه چیه تخيلت للحظة اكيف بالموني نكازة بخوينم بعربي مرن جاو ناكر تخيلت اللح... للحظة قصيرة ردة فعل ماركوس زودر إذ قمنا بهذا الليلة في تمثيلية ولاية بافاريا دفردا شتي سفتا حجوارة هاولدا ماركوس زودر دخو انه فريدريش ميرس دخوازه رأي ماركوس زودر ببه هاوجي كيا نكازوف مجوارة دار خست هو سياسي ألماني ينتمي إلى حزب الاتحاد الاجتماعي المسيحي CSU يشغل حاليا منصب رئيس وزراء ولاية بافاريا تير بايرن دكي ميونشن وبيبستي منذ عام 2011 يعرف زودر زودر كنياوية كنيا ماركوس وماركوس بعربي مرقصة بمواقف المحافظة والمهم إيجارا كما يعتبر من الشخصيات المؤثرة في الحزب وفي المشهد السياسي الألماني بشكل عام. هذا ماركوس زودر هو سياسي ألماني جحزب CSU الحزب الاتحاد الاجتماعي المسيحي. فالماني جات خوازم بالخو بيدم دانكرنه فريدريش ميرس گوچه با الماني و ایتالیا كوني هاو. Ich habe mir einen kurzen Augenblick vorgestellt, was Markus Söder davon halten würde, wenn wir das heute Abend in bayerischen Landesvertretung einfach mal machen würden. دفردا جي دبعض دخوازم رأي ماركوس زودا زانبم إذا مهرو دفيجي دا يعني تشتي هو هاول دي في احتفالية مع بعيد نيروزا انه ام هرو دفردا جي ام ممارسة كن انه رأيوي چیه يعني فدفردا انه كدان كرن آلمان وانا بافردان دكن بس انه اك عيد نيروزا راز دفردا چه كن انه رأي ويجي دخوازه زانبه لانه حزبت آلماني بافردان دكن در متفقن اوكي بلكي یک حزب جه پر او نددي لاجين فبوان رو نكون اتفاق بن لی تاليه انه او دکن وکینکو انه دبعد خازم رأی ویجی ببم دار و هاوجی مبارو گوت کیا هوا مبارو گوت كيا دقيقة أو هو سياسي ألماني ينتمي إلى حزب الاتحادي المسيحي. Okey, hew jî yekî siyasî ye ê hizbê Îttîhad el Îctîmaî el Mesîhî ye. Erê. Û bi xwe şûrê diaspora jî min ji wan re hewl da min hew şûrek bi xwe Yûnanî ye. Min el Yûnanî el qedîme we tu'nî teşettut. Yanî nû muşkila der çêbîn û direvin wanokî teşettut. كان يشير في الأصل إلى مجموعة من الأشخاص الذين اضطروا إلى مغادرة وطنهم بشكل غير طوعي وتشتتوا عبر عدة دول أجنبية وكما كرمانجا ويهوديا أو إلى المنطقة التي عاشت فيها هذه المجموعة كأقلية وكما كرمانجا هر داره هنا. فام نجدلی خودم درکتم بل تشتت چه بی دینی اسلامتی هات و لما زور کر سال 600 700 لما زور کر ام به اسلام بن. ای راوی راوی ما بزوره شور بی مسلمان. پیراکه دمشق گی اختصاب کرن زاروک جهینان او زاروکنا مسلمان درکتن و وانا نسل ما هات. و لگوری سورة توبة 28 27 دبیجه هر یکی نا مسلمان نجسه دیرا ای 28 دبیجه ای نب مسلمان وی بکوژن. امکانش خواه وکم بخوینن. از معلومات نه عجله از دادم و و ویتشنا گلک جارا مجوار حاول دان. فمديت هرو مستشار آلمانیا چه بيجي سر عيد نوروزه. يعني على اساس گوتن ميرك انسان كي كافر و در و يكار جهنم اف مسيحية نات دين اسلامتي نجس وكي مبارك سورة التوبة 27 26 27 شخورة بخوين بين نما المشركين نجس. فهذا دراوك به ما كردا ذكرن عربا دين عربا. سورة يوسف دد به اف كتاب عربي دو كاتي فخدانه في كتابشي عربة. المشكرن بعربية. تنكان بكردي المشكر دين اسلام دا فأو خدايا عربة. فعربة وصا حنك خب ما كربين. دين عربة وصا حنك خب ما كربين. انه خلاص حموتش بعربية ودار وحركي نا مسلمان نجس ويكار جهنمه. وك ايزيديا مسيحية وين بيتش كان علوية وحركي ناس سني جي نجس. يعني الا دبيت السني به. ف يعني اج واكيد به ملخص دادم واجبو وين في مسألة باش استوعاب كان انه فريدريش ميرس اف مسيحية وبمرض قوتن اف انسان كي نباش لانه دينوي نا دين اسلامتي و سنية. فدركت اف تشتا حمودة راوة انسان كي قلق قنجة حريكي نا مسلمان قلق قنجة وحتى مسلمان شي يعني از كمسيحي دنرم انسان فقير نه تشتكي نزانن تشتك نخواندنه وصا بدنيا كاتن مسلمان لاما تشتكي نزانن سر شريعته تن لگوری دل خو عاطفه خو دفاع دکن هجوم دکن در دکن. و افتشتاج يعني نباشه. اره دبیت باش بخوینه باش و و ایدئولوژیت باش فهم که و شریعت باش فهم که. و پاشه تو اره باخفه در بکه. فاف بعيد نوروز روجا قالما كرد جبن دخته و قرایلی درکت و از آنم گو کاوته بده هلکشی بجور و ده چار پاند کشت و ملت جویشون دا جبن و دخته درکت. فافتش لکی گلک قنجه و باشه جمع را کرمانجا را. اما پاش دیورا مسیح جی هات مسیح جی او جی مخلصه او جی خلاصکاره. وی جی هات حق گناه مدان وی هات ام خلاص کرن گناه دمج بو. ای پی باور کرد جهنم نبینه پشتی مرنه جبو چه جهنم لانو تو گناهکار و اگر خلاصکاری تا تنش گناه تا تکار حق گناه خو بده تکار فاتوره خوب خو بده. لمسیح ها بر تا دا جبو تب کره به تب کره به العظمین او باوته عظمانه. توی ناس ناکه لما توار انجیل بخوینه ده هینا و هینا ناس که ده انجیل دا خوده بخواد آخفه خوده در باس مسیح بو بو مرا آخفی. و ده انجیل دا دنگه خوده دبیسه دبیسه خوده بتاره چه دبیجه فتت خوازه بخوینه بعلم فیر ببه. تکانه رقم دو تعلیق دیازه که البن ویدو. یانجی تجمرا سر پریوات خاص اجمرا دیازه که رقم دو. کتاب بالاش هم کانم به هر درگینن و بان خوده که به راستی الممینه مسیح راست مسیح لممینه مسیح گوته چش خدا بخوازه بناوه من از ابتدم از ويقول از ابتدم معجزه مسیح چه کرن؟ به پیوه که جام خدا نه جام خدا ده نه باذنی خدا جام خدا. Eger tu bixwîne tê nas ke, tu nexwîne dike tim di wê kurtê xwe de bê û ez jî naxwazim tu tim di kurtê xwe de bê. Ez dixwazim em Kurd serkeftî bin, azad bin, em miletekî û ew bin yanê ne bes di sîlahê dest xwe kin, çekê dest xwe kin û şer bikin û erda bibin bel di êqil de, di siyasetê de, di hemû tiştî de em bilind bin yanî merkezî me cî me bilind bê. Wisa. Fa zor spas ji te re te vîdeo heta taliyê te gulê na û wek wîn zanin 22 dê mehê li Almanya Kolnê li wir Eid Newroz heye û em ê ev di bibînin. Zor spas ji te re û vîdeo laykê bi ser de û muşerekek û der bike û tu zanê. Erê saeta we pir xweş. Zor spas.